عید الفطر ءِ درگت ءَ وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ نیمگ ءَ بیگواہیں مردمانی بازیابی ءِ واستہ کوئٹہ پریس کلب ءِ دیما زہرشانی درشان کنگ بیتگ۔ زہرشانی تہا ایڈوکیٹ نادیہ بلوچ، شمیم بلوچ، چیئرمین نصراللہ بلوچ، نیاز نچاری ءُ بیگواہیں مردمانی سیاد ءُ وارثانی مزنیں کچ ءَ بہر زرتگ۔ کوئٹہ ءَ عید الفطر ءِ موکلانی نیام ءَ شہر ءِ جتائیں دمگاں لگتگیں عید میلہاں چکانی مزنیں کچے ساڑی ءُ وتی عیدیاں خرچ کنگ ءَ گندگ بوگ ءَ اِنت۔ بیائے چاریں رپورٹ ءَ۔ بلوچستان ءِ لہتے شہر ءَ موبائل نیٹ ورک ءِ سروس پہ وہد ءَ بند کنگ بیتگ اَنت۔ بلوچستان ءِ اسسٹنٹ ہوم ڈیپارٹمنٹ بابر یوسف زئی ءِ ردا اے گامگیج سیکورٹی جیڑہانی ردا کنگ بیتگ اَنت۔ اسرائیل ءُ ایران جنگ ءَ مڈل ایسٹ ءِ ملک اثرمند اَنت، ہمے وڑا بلوچستان ءِ مہلوک ہم اے جنگ ءِ سبب ءَ اثرمند اَنت۔ گران نیادی ءُ کاروبار اثرمند بیگ مہلوک ءِ واستہ مزنیں جنجالے جوڑ بوتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ پاکستان ءِ روچ ءِ درگت ءَ راج ءَ مراد بات پیش کتگ، گوشتگ 23 مارچ ءَ برصغیر ءِ مسلمانانی واستہ جزم ءُ قربانی ءِ یات دنت۔ آئی ءَ گوشتگ قائد اعظم ءِ سروکی ءَ ملک پاکستان جوڑ کنگ بوتگ۔ کراچی ءَ یوم پاکستان ءِ درگت ءَ سندھ ءِ سروزیر مراد علی شاہ قائد اعظم مزار ءَ سر بوتگ۔ ہمے وڑا گورنر سندھ نہال ہاشمی ہم آئی ءِ ہمراہ بیتگ، چوشکہ باز کابینہ باسک ءُ مزنیں افسراں آئی ءَ را وش اتک کتگ۔ قائد اعظم مزار ءِ تر ءُ تاب کنان ءَ گلدستہ ایر کتگ ءُ دعا ونتگ۔ مزن وزیر شہباز شریف سرکاری گاڑی تہا ہائی اوکٹین پٹرول ءِ کارمرز سرا بندش جتگ۔ وتی بیان ءَ مزن وزیر ءَ گوشتگ، اے بندش اطلاق فی الفور با۔ سرکاری گاڑی ءَ ہائی اوکٹین ءِ کارمرز نوں بیت نہ کنت۔ من ہم ایشی ءَ کارمرز نہ کناں۔ آئی ءَ گوشتگ، سرکاری ہرچ ءِ سرا ہائی اوکٹین ءِ کارمرز سرا بندش جنگ بیتگ۔ چین ءِ صدر شی جی پنگ ءَ یوم پاکستان ءِ موہ ءَ صدر آصف علی زرداری ءَ کلوہ داتگ ءُ گوشتگ کہ پاکستان ءِ قومی وتواکی، آزادی، علاقائی سالمیت ءُ قومی وقار ءِ تحفظ ءِ عزم ءَ ساڑا۔ چینی وزارت خارجہ ءِ ترجمان گو جیاکون ءَ گوشتگ کہ جنگ ءِ اثرات تیوگیں خطہ ءَ خطرناک صورتحال ودی کنگ ءَ اَنت۔ ترجمان ءَ گوشتگ کہ طاقت ءِ کارمرز ءَ چہ صورتحال گیش ہراب بوان اِنت۔ محکمہ موسمیات ءَ کراچی ءَ ہوار سندھ ءِ جتائیں دمگاں 25 ءَ بگر 29 مارچ داں تیز گواتانی ہمراہی ءَ ہور ءِ پیشگوشی کتگ۔ کراچی ءَ ہور ءَ گوں ہوار ژالہ باری ہم بیت کنت۔